تبص. السلام علیکم پیارے دوستو تو سارے دے یوٹیوب چینل وسیم مشتاق بیری لائف تے میں تہاڈا میزبان وسیم مشتاق جی پیارے دوستو امید کرنا کہ سارے دوست بالکل ٹھیک ہوسن مزے چوسن سکون جوسن تے میں بھی الحمدللہ بالکل ٹھیک ہاں اج دا مزیدار ویلاگ کرنا شروع اگر چینل تے نئے ہوئے تے چینل کو سبسکرائب کر کے نو بیل آئیکن دا بٹن پریس کر کے آل تے کر کے نو تاکہ میری آون والی ہر روز دی نئی ویڈیو تہاڈے دوست تک پہنچدی رہے ونجے تے ویلاگ کرنا اج دا مزیدار ویلاگ شروع اج ہے ودا میں اپنے دوستاں دی شادی تے جی پیارے دوستو دے دے پیو اے ماشاءاللہ سارے دلہے دوست ہیں وفار صاحب تے اے ماشاءاللہ عبدالرحمن صاحب سیف اللہ او حاج صاحب کیا حال ہے بسم اللہ جناب کیا حال ہے ٹھیک ہو ٹھیک ہو فٹ رہو اے سہی ماشاءاللہ حاج سیف اللہ صاحب ہیں صاحب یو حال ہے ٹھیک ہو کرنا میں پاک دا دوست دی خوشی سجن دی ماشاءاللہ میلے لگے کھڑے ہیں صحیح گل ہے اللہ خوشی دے دے جلسہ جلسہ ہے دار بانی بے پھول صاحب بڑے دے پھول صاحب کتنا پھول صاحب جامپور جامپور جی پیارے دوستو اے ودیا سہی تھی دوست دی شادی تے ماشاءاللہ بار شکر دے بار صابر حسین ماشاءاللہ صابر حسین جی صاحب گھوڑا صابر حسین دا شکرا شکرا اے بڑا گھوڑا جی اللہ اللہ دا رہ ماشاءاللہ گھوڑا شکرا اے بی دی با اے بی دی بلائی پھر جاؤ اے گھوڑا اگے اچھی بات ہے عقاب ہے ماشاءاللہ کیا نام ہے تی عقاب ہے اے سیں گھوڑے دا نام ہے عقاب ماشاءاللہ تھوڑا نام ہے عقاب ہے وسیم عباس وسیم عباس ماشاءاللہ میرا نام شریک آ گیا چاچا ہر نام پتہ اللہ بھگ دے رہے ہیں اے نیٹ تے چل دی نیٹ تے اچھا بیٹھ میرا بیٹھ میرا ماشاءاللہ اندر اگے دو جوان پیچھے آ گئے انہوں نے حال رلا کورو جی دوستو اج مزہ آندا پے حقیقت انج شادی اڈی تک میں کدی کہندی ڈی کیونکہ ان دے شادیاں تے خوشیاں گنن دی ضرورت کہنی ہوندی مول گنن ضرورت کہنی اے آپ ہی الحمدللہ سارے اتنا خوش ہیں خوش ہونڈ کے ایک بے نال خوش رہ ہیں سر پاک شوقین ہیں سارے جی یہ لوگ خوشی دے شوقین ہیں بڑے دے شوقین ہیں اللہ تو جدا خیر ہے باقی اکثر ہیں انہوں نے دے دو بٹ کپ لے پیاری اے جی ماشاءاللہ سارے مرشد صاحب ہیں ماشاءاللہ ماشاءاللہ دیوان مرشد صاحب پیاری گھوڑا ہیرا اللہ ماشاءاللہ پیاری گھوڑا چائے چنگارا گھوڑا ہیرا ماشاءاللہ ہیرا چینل کو سبسکرائب نہیں کر رہے ساری بڑا ساتھ ہے کیا حال ہے سر جی ٹھیک ہو طبیعت سے ٹھیک ہے اللہ تعالیٰ لائٹ ہے کیا حال ہے سی ہن کو تے ہن کو فرق ہے اچھا اے جتھا تے سارے ذرا پتہ تے دے دے کر اے تا تا بڑا پتہ نہیں پچے چلا جگ دے جے میں کلا بس گیا آ گیا خدا آ گیا اٹھی جندا پیا کیا حال ہے ٹھیک ہو تبیا سی ٹھیک ہے انہاں ذرا چہرہ دیکھ لیا اپ جی اپ اے حال تو ٹھیک ہے تبیا سی سیٹ ہے مزے جی میں ادھر جوں دے مزے کر ماشاء اللہ سارے گود بالکل چینل کو اوکے کرنے اوکے سی اوکے تہاڈی ویڈیو ویندی بھی ہن ٹینشن نہیں ہے تائی تے دے ہاں سی ہاں السلام علیکم کیا حال ہے ٹھیک ہو سر سنکار جی کو گڈ ہو پار والے نے ہادی کیا پار والے نے لائک کیا میں منتے نہیں ہوں
الحمد لله بڑے مزہ اندا ویڈیو ما شاء الله بڑے مزہ اندا تو